السلام عليكم، نتمنى تكونوا بخير ودوزتوا عطلتكم في احلى الاحوال. اليوم ان شاء الله غنستأنفوا الدراسه وغنتحدثوا عن المدرسه وبالخصوص على المسار الدراسي. فلنبدا على بركه الله، فغنبداو من لو بلو بوتي وغنتكلموا على لاكريش او الحضانه. On peut mettre les enfants qui ont seulement quelques mois à la crèche. فالاطفال الصغار اللي عندهم فقط بعض الاشهر فكيمكن لينا نوضعوهم في الحضانه او لا كريش. فكاينين بعض الاباء اللي كيفضلوا يوضعوا ابنائهم في لا كريش، خصوصا بالنسبه لي مامون اللي كيكونوا عاملات. لا كريش ne fait pas partie du système éducatif، يعني لا كريش ما دخلش في السيستم ايديوكاتيف. داكور، من مور لا كريش après عندنا لا ماتيرنيل او روضه الاطفال هي لا ماتيرنيل. L'enfant peut intégrer les classes de maternelle à l'âge de 3 ans. يعني الطفل يستطيع الالتحاق برياض الاطفال في سن ثالثة، يعني الطفل فاش يكون عنده 3 سنوات كندخلوه لا ماتيرنيل او روضة الاطفال. Pour les niveaux suivants، يعني للمستويات التالية. Alors عندنا la petite section. La petite section فالطفل كيدخل لا بوتيت سيكسيون في سن ثالثه كيف قلنا، يعني دو 3 ا 4 ans، يعني من 3 الى 4 سنوات. من بعد كتجي لا مويان سيكسيون، فالطفل كيكون عنده من 4 الى 5 سنوات. اي لا غروند سيكسيون، الطفل كيكون عنده من 5 الى 6 سنوات. هذا بالنسبه لا ماتيرنيل. ليكول ريالمون كومونس او بريمير. لو بريمير هو الابتدائي. Le cycle de l'enseignement primaire dure 6 ans. يعني التعليم الابتدائي كيستمر 6 سنوات. Et accueille les enfants de 6 à 12 ans. وكيستقبل الاطفال من 6 الى 12 سنه. L'école primaire est divisée en 6 années. يعني المدرسه الابتدائيه مقسمه الى 6 سنوات. Alors عندنا première année, deuxième année, troisième année, quatrième année, cinquième année et sixième année. Alors, la première année est l'équivalent de CP. CP qui est le cours préparatoire. Le cours préparatoire. Deuxième année, CE1, c'est cours élémentaire 1. Troisième année, CE2, cours élémentaire 2. Quatrième année, CM1, yani cours moyen 1. Cinquième année, CM2, cours moyen 2. Alors, بالنسبة المدارس العمومية في المغرب كيعتمدوا هذا الترتيب أو هذا الترقيم، يعني première année, deuxième année, troisième année, quatrième année, cinquième année et sixième année. بالنسبة للمدارس في فرنسا وأيضا هنا المدارس privée، يعني المدارس الخصوصية، كيعتمدوا هذا الترتيب، يعني CP, le cours préparatoire, CE1, cours élémentaire 1, CE2, cours élémentaire 2, CM1 cours moyen 1, CM2 cours moyen 2. بالنسبه للفرنس فهم عندهم في الابتدائي فقط 5 سنوات بمقابل حنا عندنا 6 سنوات. داكور. Les élèves doivent réussir un certificat d'études primaires pour pouvoir être admis dans le cycle collégial de l'enseignement secondaire. Donc les élèves doivent réussir un certificat d'études primaires. يعني يجب على التلاميذ أو الطلاب اجتياز امتحان أو شهادة الدراسة الابتدائية. Pourquoi؟ Pour pouvoir être admis dans le cycle collégial de l'enseignement secondaire. ليتم قبولهم في التعليم الإعدادي الثانوي. Alors التلاميذ فاش كيكملوا لو بريمير كيخصهم يدوزوا واحد الامتحان إجهادي باش كيمروا للإعدادي الثانوي. D'accord. Le secondaire se divise en deux. يعني التناوي كينقسم لقسمين اللي هما le collège et le lycée. Le collège كيعني الإعدادي و le lycée هو ثانوي التأهيل.
D'accord? Donc le collège dure 3 ans. Dans le Maghreb, le collège dure 3 ans. Il y a qui s'amarre 3 années contre 4 ans en France. Il y a la France qui a 4 années le collège. À partir du secondaire, les élèves vont avoir plusieurs professeurs. À partir du secondaire, يعني ابتداء من الثانوي اللي قلنا كينقسم القسمين لو كوليج ولو ليسي, les élèves vont avoir plusieurs professeurs. سيكون لدى الطلاب العديد من المدرسين او العديد من الاساتذه. Un professeur pour les sciences, un professeur pour les mathématiques, un pour l'histoire et la géographie, etc. يعني غيولي استاذ نتاع لي سيونس, استاذ العلوم. Un professeur pour les mathématiques, أستاذ الرياضيات. Un pour l'histoire et la géographie, يعني أستاذ تاريخ وجغرافيا. غيكون أستاذ نتاع مادة اللغة العربية, أستاذ مادة اللغة الفرنسية, etc. يعني كل مادة غيكون عندها أستاذ, يعني التلاميذ غيكون عندهم العديد من الأساتذة, ماشي بحال ابتدائي. داكوغ. Après le collège, les élèves passent au lycée. يعني قلنا le collège dure 3 ans. من بعد التلاميذ يمرون الى ليسي او ثانوي تاهيلي. لو ليسي اي ديفيزي اون 3 اني, يعني الثانوي التاهيلي كينقسم الى 3 سنوات. الوغ عندنا لو ترون كومون, السنه الاولى كتسمى لو ترون كومون. عندنا بروميير اني دو باكالوريا, السنه الثانيه كتسمى بروميير اني دو باكالوريا, يعني السنه الاولى باكالوريا. وهاد السنه الاولى بكالوريا التلاميذ كيجتازوا ليكزامان ريجيونال او الامتحان الجهوي اللي كيكون على حسب الجهه. والسنه الاخيره هي دوزيام اني دو بكالوريا, يعني السنه الثانيه من البكالوريا, هي اللي كيجتازوا فيها الطلبه الامتحان او ليكزامان ناسيونال, يعني الامتحان الوطني, او اللي كنختصره وكنقولوا لو باك. فالتلميذ باش ينجح في لو باكالوريا او الباك كيخصو ضروري يحصل على لا موين اللي هي 10/20. الوغ التنقيط في المغرب على 20 يعني سور 20, ولا موين يعني المعدل هو 10 هو 10. يعني التلميذ باش ينجح ما كيخصوش يجيب قل من لا موين اللي هي 10. داكور. كيف قلنا التلميذ فاش كينجح في الباكالوريا فهنا كينتقل لونسينيومون سوبيريور او التعليم العالي. Alors, le primaire ou le collège ou le lycée, qui connaît tilmide, c'est un élève, yani tilmide. Fache qu'il intègre l'enseignement supérieur, qu'on se met étudiant, ou talib. Étudiant, ماشي élève. Étudiant, ou talib. بالنسبة l'enseignement supérieur, راه بحر, so, درس خاص, donc, غادي نكتفيو بهذا القدر. نتمنى تكونوا استفدتوا معنا, وخصوصا الوالدين باش يعرفوا المسار الدراسي نتاع وليداتهم. نتمنى لكم سنه دراسيه موفقه ان شاء الله, ونتلاقاو في حصه مقبله باذن الله.